سلام كمان شيخم زي خبركم تعزبتي علتاوي زينا نهو نلو معربي ساعة شعته مش استلالو زينا ومسنا روح يزالكم اللغو نمساهم تصنحن زينا زغربن ميكائيل حرقو فرماق مكنات وتاتو فيلم أبنو زوبا غدد حرصوتو كابكلات ربع المرهانيت نتعزغون في الرياض نكاغربو عود فتنة تجيب أب زوبا دوبو باب هاجراو مرمرة شامناي كفري بولس وصيت نزامز جوبو لعلش ديشيمي تمهارو شلمات عندما سو تعديلو أب قطمات من أفريقيا أتلت سامسو مامار أب ودر فرق ماراثون قدام يوتيو أب زيناتات وصاي أمريكا بلعل سوريا أصدقاتو زلا بيناوي زي حقاو قدا كتلعلو إيران صويعة أوروبا وحبرتها بقدا يوكرين وشمت غازان درب ملكعتات يغتل كم زلو تقليزو بريطانيا أستراليا وتهدرون صدتاون زندنا نمدنفع تسماميها زرزر زينا أبنو زوبا غدت المعتي جرادين بسبب مويا حرشانات مرحو كابكلتي مدحاني تاتقرب العنات أزغن فريات زغربلو أقباب نمتتتاو أبقرات حرصوت عود فتنة كم تخايدة تقريتهم حلافي بيت صحفة حرشابتينو زوبا أتو تيدروس سقرقش أبزهابو حبريتا علامات مدب المعتي جرادين ببقجلة تطرنفهم بسبب مويا حرشانات تغلسو بوهد ميلا مكلخال بالعات متقام كابت أربع العمد هاني نتس عزوخنا مهرت كفريو كم زكال بجبرن مرأي كم زخنا وتصيتها وكم زنبران أرديوم حلفا هادو لمعزراتي أتو نقاس هابت ميكائيل بوغنو تي أب بيت سمرت حرسو زتقرفتنا تتك عم نتس أربع العمد هاني تسيناي مودات عمارات انبر كم قدام اي مريتشا كتقوملو كم زي بلوم بجبرن مردان مرأي كم زخنا قليسهم حلفا هادو لمعات أحملتن فرتاتن أتو زيناوي تصفى برهان دما بيت مرت حرصوت أبقرات حرصوت سمو كم زنتصرو حرصوت أبقراتهم بسمويانا تحجزو سنفلت أتاوي ميلاتات زمهارولو قبراوي تومكروز أسملون كم زخنا حابرو كابتي مدب بزوح كم تومهارو زحبرو حرصوت بيجي يوم أبوان مرتز خصت تريو تعدا هممات أربع العمر هانيت كتوكمو يجدودهم سلازلو مصنعتك جبرلون مكل خالو زي حجز أجاباب كتاعتاتهم أزخاخيرهم نابي كال زينا بسنشقرم أب زوبا دوبو باب هاجراوي مرمرة شامناي كفلي بولس وصيد نزامز قبول لعلي شديش ميتي تمهاروش اللمات عندما سو تعدلو وكيل رينا شويت قبر ابراهام ملك تصام زلاخته تحسو ارسي ماسمرو كتوربع أب زوبا دوبو باب هاجراوي مرمرة شامناي كفلي عامة تمرت خلتشن عسران كلتشن عسران سلسن بولس وصيد نزامز قبو شلمات عندما سو تعدلهم عدقنا فلتات علامانا لمعت بزبل تيما بعسران حدن مقابيت أمن دفرا أبستخايدت عشعي زوريا شلمات عندما سو أستاد حمسان سلسن ميتاوي دقا أنستيو زركبهم شدشميتن عسران سلسن تمهارو بولكيك شلمو انكلو بيت مرت أوروتا قبل البيت مرتي نوزوبا من دفرا دما قبل النوزوبا بمخان تشليمن حلافيها مات زوبا دوبو باتو جرماي قبرو أبزس معقال محيال من نسيات بتمهرتن سلطنان حدا كابشوتات محبر مخانو بمتقاس أبتو مهارو قدسكن مفتارن نايتوادارنت منفس محيالن زبرخ عوت درخي زفتر سلزخونه مسمين السرت مرتي بمتحببار بزبلت كم زدفعلو الرقاقيتهم حلافي جنفر مينستر تمهرت زوبا دوب ممر هبتزق كيدان بوغنو علامان رأين حيزوم نشلمات زباقعو تمهارو كمون ولدو من ممهرانو من يوهانو بمقلات تشلمتي أمناي كالاي درجات مهرتهم بزبلت أكغطلوو تلابيهم أما حدرنو زوبا من دفراتو هسكاس وبدما مسرح ممهارن مستمهارن معوات نزكايل زولت عري بممقاس ممحجارتنو زوبا نتمهرتي بزملك زمصو حتوتات ملاسن قرباتا مملان زكالو كم زبركت حبيرهم أبوهم برهامات أتصال أحمد دين أبزهابو مزازم قال نشلمات بقع خمالت نحوارو عود كون كمالت سلزي كونه تمهارو بزمزقبو عود كي تزانيو نمزانوهم كتسلولو تلابيهم اتسن سرعات بسنة بواو مدبات معريقو نيروم
بخلون تنقح بقوعن وفين منسي مملمال زبر رئيس زلوها قراوي محبر منسيات انتمهارون إيرترا أب تشعة زورياتات شلمات عندما سو كلتا شحن تشعة 246 تمهارو شلموا الله أب نوزوبا قرورا ممحدار كبابي مهميمة نمستسبن طريتن كمون معلا حرشات قلقل حدث ديقات سرح اللام إذا كاب حوص كتما مهميمة نشان نخدبو بعصرت وحري كيلومتر رحيقو أبزر كبوتات سرح زلا ديقا معلتاو بتصادفو 250 قول بسب مسرح انصاتا بتصبوغ يسراسل كمزولو حلف حرشاب تنوزوبا آتو آدم صالح عبيروم أبزا كاب ورحي حدار كلتشن عسران سسن أبروبا ودقا تسرح زلا ديقا أبرزتي بمنقس زغرب ناوت هنس عن ماشنرن كدم كرامات نخزازم هزبي مهميمة عبي قلبتاو عبكتو يقبر اللهم اتهادي قام استزازمت أبرزتي نسابن طريتن كمنشي توريس تمايتو باقلقلوت أبي قولا قول جن رعا نزركب بمنسر حرشات تصنع أسات حرشان 500 هكتار كمونا بتعتديقا نزولو أساس 300 هكتار كتل معتزقيتي قبر أبنو زوبا قرورا قديمون أمام محدار كبابي تبح تمساسالي ديقا كم تسرح زفلت كوينو أب زغط الوان أب كبابي تات زيرون من محدار كبابي حش كبن سلسة ديقاتان مسرح مدب تتحيز الله أبنو زوباتات فورتو ساوان هايكوتان زد غست هبو بلاست حوصو برتوع زنابن بارع حون أب سبن نبرتن قدا تاوريدوم بمسارة حابرتا أبنو زوبا فورتو ساوا بعصة شمون تمقابي تاب ساعتا دحرق تري بزوعة هبو بلاست حوصو برتوع زناب أب ممحدار كبابي تامارات ودع عصرتو كلتا عمد قلعة كموتن كله حدا بوا كلاو ماسيتي كمزوردو أب حوصو كتما فورتو سوا دما حمش السبات قدات كمزوردو تفريتو بزي كذاب حوصي كتما فورتو ممحدار كبابي واكاين ممحدار كبابي تاماراتن أبيت تمرتن تكالات عنان زركبو 3 تكالاتن شومونت منبر أبايتن زينغوتاتو كم تغنطته 211 أقوادو كم زفرسن شوعاتي 215 عبيت أقراب كم زودغة كمون أب جرادين مسمرات ماين إلكتريكن عنوات كم زورده تحبيروم زي كم زيلن كله بس يغريتا زي كم زيلن كله بعسرا مقاويتا وحاوسي كتما هايكوتا بزاقات مبارع حاوي منبرنا 4 سدرابيتات مسمولو تحستو تهاميغم اتتنك أمر مراكوان تولو زيقاتات لعول تنكاغا كزوترو من محدار تنوزوبا تمحسينهم زينا سبورت إيرتراوي أتلت سامسوم أماري لوما بقطمات ملا أفريقيا بستخايد وددر فرق ماراثون قدامي بموصات الشلام ورق مدالية خوينهم لوخات مصر زينا إفريم مكونن يوهانس مبراتو نزل أخوت صبصاب تسفالت مبراتو أبزي مقوت أبزي عبد كنتات أير استخيار وردر كينياوين أتلتات كفلما بزفتر ونهري بزحات أتلتات زرت أبتب كبلو كوانت ترأيو إيرتراوي أتلت سامسوم أمارغنا كاب قدامي تقجل كي تفلي وردرو كتصل دحر مصنح أمودعتا حيد دلي ببموصاي قدامي كوينو تعويتهم شامبيون فرق ماراثون إيرترا أتلت سامسوم أمارة نتعسران 1 كيلومتر بحد ساعة 5 دقيقة 4 كاليتن بمززام تشلامو ورق مدالية كون كله غاناوي ويليام أمبانسا 9 كاليت دحيرو كالاي ود زمبابي ايزاك مبافقة بحد ساعة 5 دقيقة 37 كاليتن صلصاي بموصا تشلمتي برور نحاسن مداليات كوينهم كينياويانين اوغانداويانين كابز مرحواز نبرو قداميت غجله نياستات 100 متر دحيرم زغعزو زنبرو ايرتراويان اتلتات كبروم غبرزغابيهرن ميكائيل سيومن دما بتخاتالي مبل 11 درجه هيزوم لوما عمت باقاطامي مبل 34 عمت سرعيت فنقل او دباويت كتما باصعب استخايده شامبيون فرق ماراثون نبرا افريقيا زور شامبيون زدفع اتلت سامسوم اماره ابستفرادي ودرات بزمزغبو زلو بلص وصيت اغانو بوزحات وغنات كسحب كيلو لهم إذا أتلت أبزع عمتزي أفالماي ناي ماراثون تساتفو ماراثون أبو دابي قدامي كوينو كم استعوته أير السعن إذا خمزين كله كاب تثبيت بزحات وصائي دبوب سوداناويت أتلت أبستعوتتلو نايدك أنستي وردر فرق ماراثون إيرتراويت أتلت رقبة حبت سلاسة شام ناي درجة بمحاز مسك قداموت 10 أتتات وردرا كم زفتصمت لوخات منيستر زينا كاب كتما أكرا حبيرام
ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ዝንመበል 13 ግዜኡ ዝካየድ ዘሎ ግጥማት መላእ ኣፍሪቃ ብሓሙሽተ ዓይነታት ውድድር ትሳተፍ ከም ዘላ ይፍለጥ። ሃገራዊት ጋንታ ቅልድም ብሽክለታ ኤርትራ ብድምር 6 ወርቂ 2 ብሩርን 5 ነሓስን መዳልያታት ብምሕፋስ ዝሓለፈ ረቡዕ 20 መጋቢት ናብ ሃገራ ኣብ ዝተመልሰትሉ ድሙቕ ኣቀባብላ ከም ዝተገብረላ ይዝከር። ኣብ ግጥማት መላእ ኣፍሪቃ ትሳተፍ ዘላ ሃገራዊት ጋንታ ኤርትራ ውድድራታ ዛዚማ ዝመጽእ ሰንበት 24 መጋቢት ናብ ሃገራ ከም ትምለስ ተፈሊጡሎ። ዜና መስዋዕቲ ኣባል ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ገዲም ተጋዳላይ ሌተናል ኮሎኔል ሚካኤል ስዩም ወልደ ዮሃንስ ብሕማም መበል 83 ዓመት ዕድሜኡ ተሰዊዩ። ኣብ 1975 ኣብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ሚካኤል ስዩም ኣብ ሓርነታዊ ቃልሲ ኣብ ተዋጋእ ሰራዊትን ስልያ ውድብን ድሕሪ ናጽነት ካብ ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ብዝተፈላለየ ጽፍሕታት ሓላፍነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ገዲም ተጋዳላይ ሌተናል ኮሎኔል ሚካኤል ስዩም ወልደ ዮሃንስ በዓል ሓዳርን ኣቦ 2 ውሉዳትን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 22 መጋቢት ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ኣብ መካነ መቓብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ። ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ብመስዋዕቲ ገዲም ኣባሉ ሌተናል ኮሎኔል ሚካኤል ስዩም ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቓልስቱን መሳርሕቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ዝኸበርኩም ተዓዘብቲ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪ ንሃገራዊ ዜናታት ሒዘ ክመለሰኩም እየ። ንምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም። ዜናዊ መሰናዶ ኤርቲቪ እናቐጽለ እዩ። ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን። ዜና ወጻኢ ኣሜሪካ ብልዕሊ ሶርያ ጽሪቓቶ ዘላ በይናዊ ዘይሕጋዊ እገዳ ከተልዕሎ ኢራን ብ22 መጋቢት ደጊማ ጸዊዓ። እቲ ኣሳት 13 ዓመታት ኣቕፂሩ ዘሎ እገዳ ብልዕሊ ህዝቢ ሶርያ ከቢድ ቅሉላው ኣስዒቡ ከም ዘሎ ዝገለጸት ኢራን ኣብ ዝሓፀረ እዋን ክልዓል ማሕበረሰብ ዓለም ፀቕጢ ክገብራ ተሓሳሲባ። እቲ እገዳ ኣሜሪካ ረብሓታታ ንምስትልሳል ከም ዝወሰነቶ ትወቅስ ኢራን ኣሜሪካ ጠንቂ ምስ ፍሕፋሕ ሽበራ ኣብ ሶርያ ኮይኑ ዘሎ ወተሃደራዊ ወፍሪ ከብቅዕ ፀዊዓላ። ኣሜሪካ ጎኒ ጎኒ እቲ ፀጋታ ሶርያ ንምዝማት ተካይዶ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ኣብታ ሃገር ሽበራውያን ክትምውል ከም ፀንሐት እያ ትወቅስ። ኣብቲ ብፀጋታት ነዳዲ ሃብታም ዝኾነ ሰሜናዊ ምብራቕ ሶርያ ልዕሊ 900 ወተሃደራት ኣዋፊራ ዘላ ኣሜሪካ ሰራዊታ ከተውፅእ ካብ መንግስትን ህዝብን እታ ሃገር ከቐርበላ ንፀንሐት ፃውዒት ፀማም እዝኒ ሂባቶ ከም ዘላ ፀብፃባት ይረዱ። ካብ 2011 ኣብ ሶርያ ዝቕፅል ዘሎ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ብዘሰዓቦ ፀጥታዊ ቅሉላው ልዕሊ ፍርቂ ሚልዮን ሰባት ከም ተቐትሉ እዩ ዝግለጽ። ብሰንኪ ቅሉላው ሚልዮናት ሶርያውያን ኣብ ውሽጢ ዓዶምን ካልኦት ሃገራትን ከም ተመዛበሉ እውን ፀብፃባት የረዱ። ኤውሮጳዊ ሕብረት ኣብ ጉዳይ ዩክሬን ወሽመጥ ቃዛን ዝኽተሎ ዘሎ ድርብ መለክዒታት ከወግድ ውድብ ሕብራት ሃገራት ፀዊዖም። እቲ ሕብረት ኣብ ኩናት ዩክሬን ዝውዕል ገዚፍ ገንዘባውን ወተሃደራውን ደገፍ እናለኣኸ ንጉዳይ ወሽመጥ ቃዛ ኣቕልቦ ክኸልእ ምርኣይ ፍትሓዊ ከም ዘይኮነ እዩ ሕብራት ሃገራት ዝወቀስ። ኤውሮጳዊ ሕብረት ኣብ ዝዓመት እዚ ንዩክሬን ኣስታት 80 ቢልዮን ዩሮ ወተሃደራዊ ደገፍ ክልእኽ ምዃኑ ክገልጽ እንከሎ በንጻሩ ናብ ወሽመጥ ቃዛ 150 ሚልዮን ዩሮ ከም ዝሰድድ እዩ ተመባፂዑ ዘሎ። እቲ ሕብረት ኣብ ክንዲ ንሰብኣዊ ደገፍ ንኩናት ምቕዳሙ ንዝኽተሎ ድርብ ዕያር ዘንጽር ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ። ቀንዲ መሻረት ኣሜሪካ ዝኾነ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ወሽመጥ ቃዛ ምቁራጽ ተኽሲ ክግበር ጻውዒት ካብ ምቕራብ ሓሊፉ ንግድያድ ንምርዳእ ኮነ እቲ ደብዳብ ከቋርጽ ስጉምቲ ከም ዘይወሰደ ፀብጻባት ይረዱ። ብሪጣንያን ኣውስትራልያን ወተሃደራውን ፀጥታውን ዝምድነ ንምድንፋዕ ዘኽእል ስምዕ ከቲመን። እቲ ስምዕ ላዕሎ ሰመዚ ክልቲአን ሃገራት ብ21 መጋቢት ኣብ ኣውስትራልያ ኣብ ዘካየዶ ርክብ እዩ ተበፂሑ። ብመሰረቲ ስምዕ ክልቲአን ሃገራት ኣብ ምልዋጥ ወተሃደራዊ ንዋትን ሓበሬታን ክተሓጋገዛ ምዃነን ተፈሊጡ። እቲ ስምዕ መቕፀልታ ናይቲ ኣብ 2021 ዝተበፅሐ ኣውስትራልያ ኒውክለሳዊ ኣፅዋር ዝዓጥቃ ሳብማሪናት ክትውንን ዘኽእል ፀጥታዊ ውዕል ምዃኑ ተገሊጹ ኣሎ። እቲ ኣብ መንጎ ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ዝተበፅሐ ፀጥታዊ ውዕል ክሳብ 2040 ከም ዝትግበር እዩ ዝሕበር። ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ሩስያን ዝርከበን ሃገራት እቲ ኣብ መንጎ ሰለስቲአን ሃገራት ዝተኸተመ ስምምዕ ንወተሃደራዊ ሚዛን ሓይሊ ኣብ ዞባ ኤስያ ፓሲፊክ ዘመዛብል ምዃኑ ብምጥቃስ ክቃወምኦ ፀኒሐን ኣለዋ።
ናይ ፊልም ምዃኑ ዝተገልጸ ሃገራዊ ዋዕላ ኒኮላሳዊ ጸዓት ሎሚ 22 መጋቢት ኣብ ከተማ ብራስለስ ቤልጅየም ተኻይዱ ዕላማ እዚ ብሃገራዊ ወኪል ጸዓት ዝተወደበ ዋዕላ ኣካል ናይቲ ክሊማዊ ምምዝባል ንምምካዝ ዝካየድ ዘሎ ንጥፈታት ምዃኑ ተገሊጹ ኣብቲ 34 ሃገራት ዝተሳትፎ ዋዕላ ክሊማዊ ነውፂ ንምምካት ዘኽእል ኒኮላሳዊ ስምዓት ከም እተኸተመ እዩ ዝቃላሕ ዘሎ ይኹን እምበር ዝተበፂሑ ዘሎ ስምዕ ካብ ዜናዊ ሃልኪ ዝሓልፍ ከም ዘይኮነ ሓያሎ ወገናት ብኣጉ ይሕብሩ ኣለዉ ክሊማዊ ነውፂ ንምምካት ኣቐዲሙ ዝተኸተመ ስምምዓት ኣብ ተግባር ክውዕል ከም ዘይተረኣየ ነቲ ኣብ 2015 ኣብ ፓሪስ ፈረንሳ ዝተበፅሐ ሃገራዊ ስምዕ ከም ኣብነት ብምጥቃስ ጸብጻባት የረዱ ብቁጠባት ዝበልጸጋና ኣብ ከባቢ ዝያዳ ሃስያ ዘውርዳ ዘሎ ሃገራት ክሊማዊ ነውፂ ንምምካት ዝጥቀስ ተበግሶ ከም ዘይብለን እየን ዝውቀሳ ሰራዊት ሶማልያ ብደቡባውን ማእከላይን ሸነኽቲ ሃገር አንጻር ሽበራዊ ጉጅለ አልሸባብ ብዘካየዶ ዘሎ ስርሒት ሓያሎ ዓወታት ከም ተጎናጸፈ ኣፍሊጡ በቲ ስርሒት ኣብ ዞባ ኣፍጎየ ልዕሊ 40 ኣባላት አልሸባብ ካብ ስራሕ ወጻኢ ከም ዝኾኑ ዝጠቐሱ ኣዘዝቲ ሰራዊት ሶማልያ ኣሳት 30 ኪሎ ሜትር ሰሜን ካብ ከተማ መቃዲሹ ብዝተኻየደ ተመሳሳሊ ስርሒት ሓያሎ ከም ተቐትሉ ገሊፆም ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ሶማልያ ኢብራሂም ሞሁዲን ብዒስራ መጋቢት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣብ ማእከላይን ደቡባውን ሸነኽቲ ሃገር ዝካየድ ዘሎ ስርሒት ጽቡቕ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ ኣፍሊጡ ዕላማት ዝካየድ ዘሎ ስርሒት እቲ ሽበራዊ ጉጅለ ንዘካየዶ ዘሎ ደባይ መጥቃዕታትን ኣብ ልዕሊ ህዝቢ ዝፍጽሞ ግፍዕታትን ምቅታዕ ከም ዝኾነ ዝሓበረ እቲ ላዕለዋይ ኣዛዚ እቲ ሽበራዊ ጉጅለ ዝድምሰሰሉ እዋን ርሑቕ ከም ዘይኮነ ኣሚሱ ሰራዊት ሶማልያ ኣብታ ሃገር ዓስኪሩ ዝርከብ ካብ ኣባል ሃገራት ሕብረት ኣፍሪቃ ዝተዋፅእ ዞባዊ ሓይሊ ኣብ ምዝዛም ናይ ዝዓመት ጠቕሊሉ ክወፅእ ይሰርሕ ከም ዘሎ ሰመዚ ሶማልያ ይሕብሩ ኣብ ምብራቃዊት ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ዕጥቃዊ ግጭት ዘስዕቦ ሰብኣዊ ቅልውላው ከም ዝወስኸ ውድብ ሕብራት ሃገራት ሓቢሩ ዋሕዚ ተመዛበልቲ ንሂሩ ከም ዘሎ ዝጠቐሰት ውድብ ብሰንኩ ኣብቲ ጊዜያዊ መዕቆብ ሕፅረት ቀረብ መግቢ መፅለልን ንጽህናን ኣጋጢሙ ከም ዘሎ ኣፍሊጡ በቲ ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ዕጡቕ ጉጅለ M23 ዝካየድ ዘሎ ግጭት ንህይወቶም ዝሰጉ ኣስታት 1 ሚልዮን ነበርቲ ካብ ምጅማር ናይ ዝዓመት ከም ተመዛበሉ ዝጠቐሰት ውድብ ኣብ ዕጡቕ ጉጅለ ንከተማ ጎማ ምስ ዝቆጻጸር እታ ሃዝቢ ዕፅፍታት ከይዛይድ ከም ዘስግእ ኣሚቱ ኣብ ዲሞክራሲያዊ ሪፓብሊክ ኮንጎ ብሓፈሻ ኣብተን ብዕጥቃዊ ግጭታት ብከቢድ ተጸልየን ዘለዋ ከባቢታት ሰሜናዊ ኪቩ ደቡባዊ ኪቩን ኡቱሪን ድማ ብፍላይ 16 ሚልዮን ከም ተመዛበሉ ውድብ ሕብራት ሃገራት የነጽር በቲ ሰብኣዊ ቅልውላው ህፃናትን ኣዴታትን እቶም ዝያዳ ዝተጸልዎ ምዃኖም እቲ ውድብ ይገልጽ ናይ መወዳእታ ዜና ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ እታው ሕርሻዊ ፍርያት ሩስያን ቤላሩስን ተወሳኺ ቀርጽ ንምውሳን ኣውፅዎ ዘሎ ውጥን ኣብታ ሃገርን ዓለምን ተኸሲቱን ዘሎ ሕፅረት ቀረብ መግቢ ዘጋድድ ከም ዝኾነ መንግስቲ ሩስያ ኣተሓሳሲቡ መንግስቲ ሩስያ ነዝሓበረ ፕሬዚደንት ኮሚሽን ኤውሮጳ ኤርሱላ ቮንደር ላየን ኣባላት ሕብረት ኣብ ከተማ ብራስለስ ኣብ ዘካየዶ ኣኼባ እቲ ሕብረት ኣብ ልዕሊ እታው ጥረታትን ካልእ ሕርሻዊ ፍርያትን ሩስያን ቤላሩስን ተወሳኺ ቀርጽ ንምውሳን ዘኽእል ምድላውት ኣጻፊፉ ከም ዘሎ ድሕሪ ምግላጽ እያ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሩስያ ኣብ ዝሃበቶ መግለጺ እቲ ስጉምቲ ተግባራዊ ምስ ዝኸውን እተን ዝያዳ ዝህስያ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ከም ዝኾና ገሊጻ ብዘይካዚ ኣብቲ ኣኼባ መራሕቲ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ተዓጊቱ ዘሎ ሃገራዊ ሃብቲ ሩስያ ኣብ ዕድጊ ዩክሬን ዝትግበር ወታደራዊ ደገፍ ክውዕል ኣብ ዝቐረበ እማመ ከም ተመያየጡ ተገሊጾም መንግስቲ ሩስያ ነቲ ብኤውሮጳዊ ሕብረት ክውሰድ ተወጢኑ ዘሎ ስጉምቲ ካብ ዝምተ ሃገራዊ ሃብቲ ሩስያ ፈልዩ ከም ዘይርዮ ብምግላጽ ኣድላይ ሕጋዊ ስጉምቲ ከም ዝወስድን መልሰ ግብሪ ከም ዝህበሉን እዩ ዘጠንቅቕ ዘሎ ዝምዕባለታት እዚ ነቲ ብኩናት ዩክሬን እገዳታትን ማዕነቆታትን ኣብ ዝተሓተ ደረጃ ወሪዱ ዝርከብ ዝምድና ዘጋድድ ከም ዝኾነ እዮም ተንተንቲ ህልው ኩነታት ዝሕብሩ ነሳዕ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንምዛም ኣርስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ቁርበት ሓረስቶት ካብ ብከላ ፀረ ባልዕ መድሃኒት ነፃ ዝኾነ ፍርያት ንከቕርቡ ዕዉት ፈተነ ተገይሩ
ኣብ ዞባ ደቡብ ኣብ ሃገራዊ ምርመራ ሻምናይ ክፍሊ ብሉፅ ውፅኢት ንዘመዝገቡ ልዕሊ 600 ተምሃሮ ሽልማት ዒንደማሶ ተዓዲሉ ኣብ ግጥማት መላእ ኣፍሪቃ ኣትሌት ሳምሶም ኣማረ ኣብ ውድድር ፍርቂ ማራቶን ቀዳማይ ወፂኡ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሶርያ ኣፅሪቓቶ ዘላ በይናዊ ዘይሕጋዊ እገዳ ከተልዕሎ ኢራን ፀዊዓ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ጉዳይ ዩክሬንን ወሽመጥ ጋዛን ድርብ መለክዒታት ይኽተል ከም ዘሎ ተገሊጹ ብሪጣንያን ኣውስትራልያን ወተሃደራውን ፀጥታውን ዝምድና ብንፋዕ ተሰማሚዐን تخبركم تعزت لهم شستدالو زراو مسنادو ኣብዚ ፍጸም ስለምክታልኩም ኣዝየ መስግን ተኸታታይ ፊልም ዋልታ ሓርማዝ መበል 13 ተኸፋል ስዕባት ቅርብያ ቦገን ግን ሰላም